بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اذا نلتقي في لا فيديو نتاع اليوم باش نديرو الجزء الثاني من الدرس نتاع لا لوسون نتاع لو ديسكور ديريكت اي لو ديسكور انديريكت. دونك لا بارتي 2. نبداو على بركة الله. الوغ قبل ما نديرو لي فراز ولا نروحو نشوفو التطبيق يعني على لي فراز، j'ai préféré نعطيكم لي شونجمون ومن بعد نروح نديرو لابليكاسيون. الوغ خيرتكم اليوم ان تابلو سي ميو هكذا باش تفهموا خير. الوغ عندي هنايا ديسكور ديريكت ديسكور انديريكت. هذا لي شونجمون ما عندهم حتى علاقه بلو فيرب دو بارول، يعني كو سو سوا لو فيرب دو بارول لو فيرب دو بارول بلوتو راه او بريزون او فيتور ولا او باسي حنا ما راحلنا فيه. دونك عندي كو هذه شفناه في لي تيب دو فراز. كو ولا كاسكو لو ديسكور انديريكت وليلي سو كو. كي qu'est-ce qui au discours direct. كي نجي ندير نحول لا فراز في لو ديسكور انديريكت هذه ترجع لي سو كي. est-ce que ولا كيسيون انفيرسي كيما شفنا avez-vous fini le travail، l'inversion تاع لو سوجي et le verbe. دونك ترجع لنا في لو ديسكور انديريكت سي. هذو شفناهم لا فيديو اللي فاتت. كاين كيما اسكي وكي ما درتهاش مي كيف اوليو باه ندير كو عندي كي سو كو سو كي كي كو كو. الوغ لامبيراتيف كي عندنا اون فراز امبيراتيف شفناها تولي لنا دو بلس ان فيرب ا لانفينيتيف. هذه شفناها في لو ديسكور indirect ولا لو ديسكور رابورتي. عندي ثانيك لي زانديكاتور دو طون، هذو يتبدلوا. هذو بيان سور الداخل، هذو يكونوا الداخل في ديك لا فراز ولا لا بارول تكون اونتر غيومي. هذه هي اللي راني نهضر عليها. الوغ عندي هنا ايير في لو ديسكور ديريكت، او ديسكور انديريكت ترجع لي لا فيي، بلوتو لا فيي ماشي لا فيي، لا pardon, la veille, cache un point, la veille, V-E-I-2-L-E. Donc, hier, au discours direct, ترجع لي la veille au discours indirect. Aujourd'hui, le discours direct, كي نحولها في le discours indirect, ترجع لي ce jour là. Demain, ونعاود ونكرر، قلت هذو يكونوا داخل في لافراز اللي تكون entre guillemets وقبلهم deux points superposés. Alors demain تولينا le lendemain. Prochain ولا prochaine ترجع لي suivant ولا suivante. Donc كي نقولوا par exemple la semaine prochaine le discours direct، le discours indirect تولي لي la semaine suivante. L'année prochaine l'année suivante. هذو هما les indicateurs de temps. عندي ثانيك les déterminants démonstratifs. au discours direct كيكون عندي ce، في le discours indirect ندير ce هذاك نزيد le nom اللي جاي معاه ومن بعد ندير un tiret وندير معاه ولا موراه لا. Par exemple, qui on dit ce jeune homme, هنا في le discours direct, ce jeune homme. Au discours indirect, تولي لي ce jeune homme là. Cette هذه ترافق لنا un nom masculin qui commence par une voyelle. تولي لي cette نزيد لها le nom اللي جاي معاها من بعد ندير تيري وندير لا. سات كيف سات نكتب لو نون هذاك اللي جاي معاها من بعد ندير ان تيري ونزيد لا. سات في
là. Cet enfant là. C'est le discours indirect. C'est نكتب le nom هذاك ندير un tiret là. Ses affaires là. هذو كامل هذو اللي قبلهم قلت ما يهمناش le verbe introducteur de parole. Que ce soit راه au présent de l'indicatif ou là au futur simple ou là راه au passé composé passé simple ou là imparfait. هذا ما يهمناش. هذو دايما نديروهم les changements هذو دايما كاينين les déterminants démonstratifs plutôt وعندي هذو ثانيك وعندي les indicateurs de temps هذو دايما يتبدلوا du discours direct au discours indirect. Donc نشوفوا les modifications ou les changements de temps. هذو يتبدلوا. لا فيديو اللي فاتت قلنا باللي كي يكون عندنا le verbe de parole ولا نسموه le verbe introducteur ولا يسموه le verbe introducteur de parole كي يكون في le présent de l'indicatif ولا au futur simple les temps ما يتبدلوش. mais كي يكون au passé composé ولا passé simple ولا imparfait هنايا كاين دي changements de temps. راني نهضر على لو فيرب اللي جاي لداخل في لا فراز اللي كاينه entre guillemets. اذا كان لو فيرب هذاك au présent de l'indicatif au discours direct au discours indirect يرجع لي imparfait لازم نحولو imparfait. واذا كان عندنا في لو passé composé كي نحولوها لو discours indirect يرجع لنا plus que parfait. إذا كان في le passé simple كيف يتحول لي au plus que parfait. l'imparfait كم تعرفوه راني حطيت لكم une فيديو تقدروا ترجعوا ليها. le plus que parfait هو être l'auxiliaire être ou bien l'auxiliaire avoir à l'imparfait ونزيدوا له le participe passé du verbe. إذا كان عندنا le verbe نتاع لا phrase هذيك au discours direct au futur simple au discours indirect يرجع لي conditionnel présent. le conditionnel présent هذا واش هو le radical du futur oui le radical du futur ونديروا له les terminaisons de l'imparfait. نعاود le conditionnel présent هو le radical du futur يعني ندير داك le radical بصح la terminaison ندير les terminaisons تاع l'imparfait de l'indicatif. إذا كان le verbe تاع la phrase هذيك في le discours direct au futur antérieur au discours indirect نحولو le conditionnel passé. le conditionnel passé هذا واش هو être ou bien avoir au conditionnel présent ونزيدو له le participe passé du verbe. قلت لكم la conjugaison تتحفظ. كاين دي شونجمون دو طون واحد اخرين مي اللي يهمكم نتوما لي زيلاف هادو هما présent imparfait passé composé plus que parfait passé simple plus que parfait futur simple conditionnel présent futur antérieur conditionnel passé. نروح نديرو quelques phrases. قلت لكم بلي لا فيديو الجايه ان شاء الله لا 3e فيديو راح ندير فيها exercice ونسي نتوشي كامل لي شونجمون وهكذا تكون اون ابليكاسيون على واش شفنا في لا فيديو 1 et 2. alors نجوز لي phrases. la première phrase il m'a demandé peux-tu me prêter ce livre. il m'a demandé peux-tu me prêter ce livre. قلت لكم كي نجي ندير لا ترانسفورماسيون الحاجه الاولى نقرا لا فراز راني قريتها. لا دوزيام دي شوز نحوس لو فيرب دو بارول وين راهو. الوغ هنايا وين راهو لو فيرب دو بارول شوفوا لي وي هاوليك a demandé il est écrit à quel temps.
راهو مكتوب il est conjugué au passé composé. هاوليك a demandé. donc كي نجي نحول لا فراز هذه لو فيرب نتاعها رايح يتبدل. لا troisième des choses نشوف لا فراز هذه اللي راهي entre guillemets elle est de quel type. peux-tu me prêter ce livre. alors c'est une question, donc c'est une phrase interrogative. عندنا sujet et verbe inversé. sujet et verbe inversé كي نجي نحولهم au discours indirect واش يولوا لي. هاي اللي قلت لا بروميير بارتي هذه جامي ولا تتبدل جامي. donc il m'a demandé peux-tu واش تولي لي. alors ترجع لي ما كاش لي دو بوين ترجع لي si. peux-tu هنا ذا tu شكون يتبدل ولا ما يتبدلش. لو كان جا عندي il a demandé peux-tu me prêter ce livre. هنايا tu تبقى لنا tu ça change pas. بصح هنايا عندي m'a demandé يعني راه يهضر معايا انا. ça veut dire انا اللي راني نهضر هنايا. دونك انا راني نعاود في لا بارول هذيك. واش تولي لي دونك tu شوفوا هنايا هذه tu ترجع على me. دونك كي نجي نحولها تولي لي si je باسكو me هذا هو اللي راه يهضر. me انا راني نهضر. قلت دوموندا مني ما دوموندي. ان شاء الله فهمتوها. هذه tu هذا ما هو اللي راه يهضر. دونك كي نجي نحولها انا هنا قلتها كيما قالها هو مي هنايا جو رابورت. دونك tu ترجع لي je. نروح نشوف لو فيرب. قلت هنايا ça change le temps change. عندي peut هاوليك لو فيرب à quel temps il est conjugué. راه au présent de l'indicatif. c'est le verbe pouvoir au présent de l'indicatif. le présent de l'indicatif قلنا au discours direct حولوه le discours indirect يرجع لي imparfait. واش يولي لي si je pouvais. si je pouvais. me هذه واش ترجع me على شكون هو هذا me. إذا دوموند هو طلب مني اذا نقدر نسلف له. دونك me هي ها تاع il بينا فلاش مليح. دونك me تاع il. si je pouvais نسلف له lui ترجع لنا lui. prêter ça change pas un verbe à l'infinitif. عندي هنايا ce un déterminant possessif. alors واش يولي لنا ce نكتب لو نون livre واش ندير دوكا تيري لا ومن بعد واش نحط هنايا ان بوين d'interrogation. non قلنا في لو discours indirect كامل لي phrases sont déclaratives. alors je mets هايليك je mets un point à la fin. et il m'a demandé si je pouvais lui prêter ce livre-là. شوفوا la deuxième phrase. l'enfant je lis شوفوا راني شغل هكذا عفويا تلقائيا نقرا la phrase. l'enfant a dit j'ai fini mes devoirs. l'enfant a dit j'ai fini mes devoirs. ندير la transformation. قلت هذه جامي ولا تبدل. هايلك نحوس لو فيرب دو بارول وين راه هاوليك a dit كيف كيف. elle est écrit à quel temps. il est conjugué à quel temps. elle est au passé composé. donc هنا لازم لو طون اللي لداخل يتبدل. نروح نشوف لا فراز اللي راهي entre guillemets. elle est de quel type. j'ai fini mes devoirs. عندي هنايا un point. هذه c'est une phrase déclarative. قلت les deux points هذو واش يتبدلوا كي تكون عندنا une phrase déclarative يرجعوا لنا que
نروحو نشوفو دوكا جو. هذا جو شكون هو؟ شكون اللي راه يهضر ويقول جو؟ وي هو لونفون. انا كي رايحه نعاود الهضره نتاعو مانيش راح نقول جو. لونفون واش يولي لي؟ il. بصح شوفوا هنايا عندي كو او وعندي il avec i deux voyelles. ونعرفوا بلي en français le deux voyelles ما يتلاقاوش هكذا. alors واش ندير؟ je mets un apostrophe ونحي le e هذا يولي لي qu'il. عندي هنايا نشوف لو فيرب نتاع لا فراز اللي هذه لا فراز ديكلاراتيف. هاوليك est fini. C'est un verbe qui est écrit ou qui est conjugué au passé composé. قلنا le passé composé واش يولي لنا plus que parfait. هي automatiquement مادام le présent de l'indicatif يولي imparfait عندي le présent de l'indicatif نديرو في l'imparfait. alors et هذا واش من verbe؟ c'est l'auxiliaire avoir au présent de l'indicatif. نكتبو في l'imparfait de l'indicatif مع il واش يولي لي؟ l'enfant a dit qu'il avait participation ما يتبدلش fini mes devoirs. شوفوا قلنا هذا جو. شوفوا مع من يتماشى l'enfant ولا يقول جو و مي. دونك مادام تحولت هذه جو ورجعت لنا il صافي اوتوماتيكمون هذه مي ثاني تتحول تبع لنا il. واش تولي؟ مع جو تمشي لنا مي مع il واش تولي؟ alors je mets tu t'es il c'est devoir et je mets un point. هايلك ديرها لكم هكذا ثانيك باش كي تجو تريفيزيو تفهموه. ها شوف la troisième phrase. Mon ami me disait je visiterai la Tunisie les vacances prochaines. حوس le verbe de parole وين راهو؟ disait. هاوليك. Il est écrit à quel temps? Il est conjugué à quel temps? عندي AIT. Ça veut dire il est à l'imparfait. donc هنايا le verbe نتاع la phrase هذه رايح le temps نتاعو رايح يتبدل. نشوف la phrase اللي راهي entre guillemets elle est de quel type? je visiterai la Tunisie les vacances prochaines. c'est une phrase déclarative. alors la phrase déclarative باش نبدل هذا les deux points bon les guillemets طيروا. alors واش يولي لي؟ mon ami me disait قلت لي deux points يرجعوا لنا واش يرجعوا؟ que جو. شكون اللي راه يهضر ويقول جو؟ هذا مثانيك؟ لا ماشي مو اللي راه يهضر. me disait mon ami صديقي قال لي. صديقي قال لي يعني قال لي حضر معايا انا. جو دونك هو اللي راه يقول جو. ها شوف هو باسكو هو اللي راه يهضر. هاوليك لو فيرب وهذا هو لو. alors donc هاوليك لو سوجي وهذا هو لو فيرب تاعو. هذا complément d'objet direct. il dit à moi plutôt indirect. il dit à moi. donc je واش ترجع لي؟ mon ami تولي لي que il. كيما درنا هنايا عندي e i نحي le e هذاك et je mets un apostrophe. visiterai. شوف هنايا دوكا le verbe هذا فواش من طون راه كونجوغي ولا مصرف. visiterai عندي r a i. ça veut dire il est conjugué au futur simple. قلنا le futur simple يرجع لي conditionnel présent. le conditionnel présent هو le radical du futur. هاوليك هذا هو le radical. حبس عند r هنا. هذا هو le radical وهنايا ندير لي terminaison de l'imparfait. نكتب qu'il
visite هاي لك هذا هو لو راديكال دو فيتور وندير لي تيرمينيزون دو لامبارفي ما في لامبارفي مع il واش عندي كوم تيرمينيزون alors عندي a i t qu'il visiterait la Tunisie هذه ما تبدلش عندي هنايا شوفوا les vacances prochaines donc un indicateur de temps اللي لازم يتبدل هنايا prochaine واش تولي لي alors واش ترجع لي suivante donc qu'il visiterait la Tunisie les vacances suivantes ونحط هنايا un point alors هذا c'est un ES ونحط un point 4 le professeur a déclaré nous aurons terminé le programme avant la fin d'avril وين راهو le verbe introducteur de parole هاوليك à quel temps il est conjugué راه في le passé composé donc le verbe تاع la phrase هنايا يتبدل nous aurons terminé le programme avant la fin d'avril هنايا quel est le type de la phrase هذه déjà عندي هنايا déclaré donc هذه c'est une phrase déclarative واش نبدل لي deux points alors يرجعوا لنا واش يرجعوا لنا que le professeur a déclaré que نشوف نروحوا غير بالوحده le verbe de parole ما نشوف la ponctuation نشوف le début تاع la phrase غير بالحاجه عندي هنايا nous شوفوا عندي le professeur a déclaré sujet au verbe ما قال لي لا معامل راهو يهضر ما والو دونك هذه نو تبقى نو مكاش حاجه هنايا اللي تدل باش عليها باش تبدل قال نو دونك نو لو كان جا عندنا هنايا لو بروفيسور نوزا ديكلاري كيف هنايا ما تبدلش باسكو نو هي نو ونو حنايا نو اللي رانا نهضروا دونك لو بروفيسور a déclaré que nous alors عندي شوفوا هنايا futur antérieur واش يرجع لي conditionnel passé futur هذا شوفوا le futur يرجع لي conditionnel présent donc nous aurions IONS parce que شوفوا هنايا futur عندي la terminaison RONS بصح في le conditionnel présent عندي IONS terminé alors je reviens à la ligne terminé le programme avant la fin d'avril ونحط un point هذا هو اذا كاين حوايج واحد اخرين راهم باينين لكم وما حطيتهمش صافي دير ما يتبدلوش انا لي شونجمون كامل حطيتهم لكم هنايا لي شونجمون اللي يعنوكم هذا هو راكم تشوفوا باللي لو ديسكور ديريكت ولو ديسكور رابورتي ما هم والو غير يخلعوا برك شوفوا هذاك لي موديفيكاسيون بلوتو ولا لي شونجمون اللي عطيتهم لكم ديروا سيو باش ديروا بزاف لي زيكزارسيس باسكو لابليكاسيون هي اللي تعلم وفي الاخر ان شاء الله راح ديروه والعينين مغمضين هذا هو بالنسبه للفيديو نتاع اليوم شكرا لكم على المتابعه نقول لكم صحه فطوركم والى الملتقى القادم في الفيديو الجايه ان شاء الله السلام عليكم ورحمه الله تعالى وبركاته